بارکھان ءَ کشگ بوتگیں سئیں مردمانی لاش کہول ءِ مردماں کوئٹہ ءَ سر کتگ۔ زہرشانی کنوکاں بلوچستان ءِ سروزیر ماڑی ءِ دیما ریڈ زون ءَ سیکرٹریٹ چوک ءِ سرا لاش ایر کتگ ءُ زہرشانی درشان کنگ ءَ انت۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ صوبائی وزیر سردار عبدالرحمان اے مردمانی کشندہ یا دزگیر کنگ بہ بیت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بارکھان ویل ءِ پلگاریں پٹ ءُ پول کنگ بیت، ہما کہ ویل ءَ ہوار اَنت آہاں سزا دیگ بنت۔ بلوچستان سرکار ءَ بلوچستان ءِ سروزیر ءِ کڈنی ءِ پدا جے I T جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ مہلوک ءِ جان ءُ مال رکینگ سرکار ءِ ذمہ داری اِنت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ بارکھان ءَ دست کپتگیں زالبولے ءَ ہوار سئے لاشانی ہلاف ءَ سینیٹ ءَ توار چست کتگ۔ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ خان محمد مری ءِ کہول ءِ مردم گوستگیں بازیں روچاں دمگ ءِ ایم پی اے پرائیویٹ بندی جاہ ءَ بندیگ بوتگ اَنت، آہانی لاش دور دیگ بوتگ۔ اے افسوسناک ویلے، بائد پاکستان ءَ بنکی حق، برابری ءُ قانون ءِ حاکمی بہ بیت، غریبیں مردماں انصاف دیگ بہ بیت۔ 21 فروری ءَ تیوگیں دنیا ءَ ماتی زبانانی میان استمانی روچ دارگ بیت۔ 21 فروری 1952 ءَ بنگالیاں وتی زبان ءِ سرکاری زبان رائج کنگ ءِ درگت ءَ توار چست کتگ، بلے آہانی سرا تیرگواری کنگ بوتگ، چار نودربر بیران بوتگ اَنت۔ دنیا ءِ کوہن تریں زبان بلوچی زبان ہم انگت ءَ سرکاری زبان ءِ لڑ ءَ ہوار نہ اِنت۔ ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ پارٹی ءِ ضلعی سیکرٹریٹ تربت ءَ مراگشے برجم داشتگ۔ اے درگت ءَ ماتی زبانانی ارزشت ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچی زبان ءِ ارزشت باز اِنت۔ بلوچی زبان ءِ وانینگ وانگجاہاں اژدری اِنت۔ کوئٹہ ءَ تیل ءِ نہادانی گران بوہگ ءِ سبب ءَ پبلک ٹرانسپورٹ ءَ باڑہ گیش کتگ۔ کوئٹہ ءَ چہ دگہ دمگ ءَ سفر کنوکیں مردمانی گوشگ اِنت کہ ٹرانسپورٹر ءَ باڑہ ہمینچو گیش کتگ، نوں سفر ہم کت نہ کنیں۔ ٹرانسپورٹرانی گوشگ اِنت کہ تیل ءِ نہاد گیش کنگ بوتگ اَنت، نوں ما کم باڑے ءَ شت نہ کنیں۔ ڈی سی کیچ ءِ نیمگ ءَ تربت ءَ ڈن تیل برگ ءِ سرا بندش ءُ تیل بروکیں گاڑیاں بھتہ گرگ ءِ ہلاف ءَ زمباد گاڑیانی مالکاں خضدار پریس کلب ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہمک روچ 600 گاڑی ءَ کروڑ ءَ کلدار ءِ بھتہ گرگ بیت۔ اے مئے روزگار اِنت۔ بلوچستان ءِ سروزیر ءَ 5000 لیٹر تیل برگ ءِ اجازت داتگ۔ پسنی ءَ ماہیگیر ویلفیئر سوسائٹی، فش کمپنی مالکان ءُ ماہیگیر بیپاریاں پسنی پریس کلب ءَ پریس کانفرنس کتگ۔ پریس کانفرنس ءَ تران کنان ءَ عزیز پیربخش ءُ ناہدا عنایت بلوچ ءَ تران کنان ءَ گوشتگ کہ پسنی ءِ دریا ورد ءُ فش کمپنی مالکان نوں یکیں پیج ءِ سرا اَنت۔ اوستہ محمد ءَ گران نیادی ءِ سبب ءَ غریب ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم پریشان ءُ تکانسر اَنت۔ اوستہ محمد ءَ گران نیادی ءِ سبب ءَ ہوٹل ءِ بیپار ہم اثرمند اِنت۔ ہوٹل مالکانی گوشگ اِنت کہ نوں چیزانی نہاد ہمینچو گیش کنگ بوتگ، نوں ما کم نہاد ءَ چیز بہا کت نہ کنیں۔ مستونگ ءِ کیک تیوگیں بلوچستان ءَ نامدار اِنت۔ ملک ءِ بازیں دمگاں مستونگ ءِ کیک برگ بنت۔ مہلوک وتی سیاد ءُ وارثاں مستونگ ءِ کیک ءِ ٹیکی ءِ بستار ءَ دیم دینت۔ مستونگ ءَ درزنانی حساب ءَ کیک جوڑ کناں ءُ سداں مہلوک ہمے بیپار ءَ گوں بندوک اَنت۔ گوستگیں 3 ماہ ءَ سیکیورٹی فورسز ءِ کاروائی ءِ نیام ءَ 142 ناشرکار کشگ بوتگ۔ سیکیورٹی فورسز ءَ تیوگیں ملک ءَ 6921 آپریشن ءِ نیام ءَ 142 ناشرکار جتگ۔ اے نیام ءَ بازیں ناشرکارے دزگیر ہم کنگ بوتگ۔ بارکھان ءَ چات ءِ تہا دست کپتگیں سئے لاشانی تصدیق بوتگ۔ یک زالبولے ہوار اِنت۔ خان محمد مری ءَ لاشانی تصدیق کتگ ءُ گوشتگ کہ لاش منی لوگی، منی مستریں چک محمد نواز ءُ کستریں چک عبدالقادر ءِ لاش اِنت۔ آ گوستگیں بازیں وہد ءَ صوبائی وزیر ءِ پرائیویٹ بندی جاہ ءَ قید بوتگ اَنت۔ منی پنچ مردم انگت ءَ سردار عبدالرحمن کھتران ءِ پرائیویٹ بندی جاہ ءَ بند اَنت۔ بارکھان ءَ چات ءِ تہا دست کپتگیں لاش ڈی ایچ کیو کوہلو ءَ سر کنگ بوتگ۔ شہید جسٹس مری چوک ءِ سرا مری قبیلہ ءِ راہشوناں لاشانی ہمراہی ءَ ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ قبائلی راہشون نثار احمد مری ءُ ایدگہ قبائلی سروک ہوار بوتگ انت۔ بارکھان ءَ دست کپتگیں سہیں لاش کوہلو ءِ عیدگاہ ءَ جنازہ دیگ بوتگ۔ جنازہ ءَ پد لاش کوئٹہ ءَ برگ بوتگ انت۔ لاش چہ بارکھان ءَ کوہلو ءَ سر کنگ بوتگ۔ لاش گوستگیں روچ ءَ بارکھان ءِ چاتی ءِ تہا دست کپتگ انت۔ آئی جی پولیس بلوچستان ءَ بارکھان ءَ لاشانی دست کپگ ءِ نوٹس زرتگ ءُ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ بلوچستان پولیس ءِ ربالکار ءِ ردا ویل ءَ ہواریں مردماں ہچ وڑیں رعایت دیگ نہ بیت۔ ویل ءَ ہواریں ملزم دزگیر کنگ ءُ سزا دیگ بنت۔ بارکھان ءَ زالبولی ءَ ہوار سئے لاشانی دست کپگ ءِ ہلاف ءَ نیشنل پارٹی ءُ سول سوسائٹی ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں بارکھان ڈی جی خان روڈ ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ افسوسناک ویل ءِ ذمہ دار بارکھان ءِ انتظامیہ انت۔ چیزے روچ ءَ پیسر زالبول ءِ ویڈیو دیما اتکگ، ایشی ءَ ابید انتظامیہ ءَ گامگیج نہ زرتگ۔ مستونگ ءِ دمگ درنگڑ ءَ کوئٹہ تفتان مزن دگ ءِ سرا لیویز تھانہ ءِ سیمسرا ببری ءِ نزیک ءَ لیویز چوکی ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا دو لیویز کارندہ منظور احمد ءُ محمد اسلم بیران بوتگ انت۔ سلاہ بندیں مردماں لیویز کارندہانی سلاہ ہم گوں وتا برتگ۔ احتساب آمید گس ءَ ایل این جی ریفرنس ءَ پیسرگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءِ ناقابل ضمانت دزگیری وارنٹ شنگ کتگ۔ احتساب آمید گس ءَ پیش نہ بوگ ءِ سرا پیسرگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ راہشون شاہد خاقان عباسی ءِ دزگیری وارنٹ شنگ کتگ۔ برازیل ءِ ریاست ساؤ پولو ءَ ہار ءُ لینڈ سلائیڈنگ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 40 ءَ سر بوتگ۔ ہار ءِ سبب ءَ جتائیں ویلاں اے مردم بیران بوتگ انت۔ درملکی رسانکدر ءِ ردا بازیں مردمے انگت ءَ بیگواہ انت۔ نیب ءِ چیئرمین آفتاب سلطان چہ وتی اگدہ ءَ دستکش بوتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ چیئرمین نیب آفتاب سلطان ءِ استعفی منظور کتگ۔ چیئرمین نیب ءَ گوں مزن وزیر ءَ گند ءُ نند ءِ نیام ءَ گوشتگ کہ من اے جاورانی تہا کار کت نہ کناں۔ پیسریگیں سینیٹ ءِ چیئرمین رضا ربانی ءَ گوشتگ کہ آئین ءَ صوبائی اسمبلیانی تاریخ دیگ ءَ صدر ءِ ہچ کردار نیست۔ صدر آئین ءِ سرا بیان بازی مہ کنت۔ صدر ءَ مزن وزیر ءِ سفارش ءِ سرا اسمبلی تحلیل کتگ ءُ پدا مزن وزیر ءُ کابینہ ءَ حلف زورگ ءَ مکن کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ صدر عارف علوی ءِ ہلاف ءَ مواخذہ ءِ تحریک ءَ آورت کنیں۔ صدر ءِ مواخذہ ءِ فیصلہ ءَ اتحادی سرکار ءِ سروک کناں۔ گچین کاری آئینی تقاضہ انت، صدر مزن وزیر ءِ رائے ءِ پابند انت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ ٹی ٹی پی ءَ گوں سنگتی کنوک پاکستان ءِ دژمن انت۔ ہمساہگیں ملک ءَ اگاں ناشرکارانی ہلاف ءَ کاروائی نہ بوتگ، گڑا پاکستان ءِ سیکورٹی رسک ہائی بیت۔ ناشرکار یک رندے پدا پروش دئینت۔ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان حاضری ءَ مجبور کنگ ءُ زوراکی کنگ بوتگ۔ لاہور ءِ مہلوک ءَ پی ٹی I ءَ باز عزت داتگ۔ عمران خان ءِ سیکورٹی ءُ میڈیکل ءَ ہتراہانی تہا دور دیگ بوتگ۔ سیشن کورٹ اسلام آباد ءَ توشہ خانہ ریفرنس ءِ بابت ءَ کیس ءَ عمران خان ءِ سرا فرد جرم ءِ کاروائی داں 28 فروری ءَ مہتل داشتگ۔ سیشن کورٹ اسلام آباد ءَ توشہ خانہ ریفرنس ءِ بابت ءَ عمران خان ءِ ہلاف ءَ فوجداری کیس ءِ گوشدارگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان دزگیری ءِ وارنٹ ءَ آمید گس ءَ پرچا شنگ کنگ ءَ نہ انت؟ آ چہ گاڑی ءَ ایر نئیت ءُ جج ءِ دیما پیش نہ بیت کہ آ دزگیر کنگ مہ بیت۔ عمران خان ءَ ہما پٹیشن جم داتگ، آئی ءِ سرا دستخط نیست۔ قومی اسمبلی ءَ ضمنی فنانس بل 2023 کثرت رائے ءَ منظور کنگ بوتگ۔ دو باسک ءَ بل ءِ مخالفت کتگ۔ ہزانگی وزیر اسحاق ڈار ءَ قومی اسمبلی دیوان ءَ دوہیں باسکانی ترامیم ءِ مخالفت کتگ۔